سلاف است تماشاوان هجا بولتن ساعت 6 ایواری از جوار پیشکش کم ده دست پیک ده گرینگ ترین سرنوچه. برپرسکی ده یکورتویا اسلامی یا کردستانی ده سردان نونراتیا انجمن اجتماعی یا کردی لحوله کر. دسته دانستانکار یا سوریه راگهاند کو سردان شان داوی جبو حریم کردستان سرکفتی بو. جبو وگرا هیزن پشمرگین روش گنگشه به روسیا را تینه کرن. لباجار حسکه تقینک چه بو ولاتیه کی سیویل جیان خوش دسته. لعفرین شهر و پفچون نافبرا دو گروپین چکدار ده درکت و چکن گران هاتن بکارانین. دوباره سلاف برپرس نویزگاه سیاسی یا پارتی یگورتویا اسلامی کردستانی سردانا نونراتیا انجمن اجتماعی کردی له حوله را پایتخت کردستان کر. ایرو خلیل ابراهیم برپرس پارتی یگورتویا اسلامی سردانا نونراتیا انجمن اجتماعی کردی له حوله کر. وجالی سروک نونراتی نواف رشید و اندام ویوه هاتا پیشوازی کرن. ده جوینه ده پیشاته انداوی لسر آستا سیاسی لسوری و عراق هر حال لسر آستا نافدولتی هاتن گوتو بیش کرن. نونراتیا انجمن اجتماعی کردی لسوریه لیا اوروپا روشا کردستان سوریه و پیشاته انداوی سیاسی لسوریه لسر آستا نافدولتی و هرمی و سوری گوتو بیش کرن. نونراتیا انجمن اجتماعی کردی لسوریه انکسه یا اوروپا جوینا خویا آسایی روژا سیه سبات 2019 لباجار ایسنا آلمانی لدارخست. پشتی خولک بیدنگ لسر جان شهیدین کرد و کردستانی هات راوستاندن نونراتیا انجمن گلک مجارن سیاسی و ریخستنی جبو اکتیف کرنا رولا انجمن اجتماعی کردی اوروپا پیشخستنا و بحث کرن رولا انکسه د خدمتا روندا کردی اوروپا ده نرخاند و دا خوازه پیز کرنا پیوندین جواکی د ناوبرا رونده دکر. هروها مجارات تکلیو پیوندین نفشه نوی روندا کردی را لتواهی اوروپا و چوانیا مفاورگرتنه جهزو شیانن وان بشگی دلنیه کارنامه جوینه بو. نونراتیا انکسه پیش هاتین کل عفرین روددن و گهرتنا دموغرافی و کریارن رواندن گرتن و دستسر کرنا مال و ملکن ملت عفرین گوتو بیش کرن او کریار شرمزار کرن و دازانین کو اف کریار دجی مافن مروفانه. نونراتیا انکسه اوروپا دانوستاندرین نافدولتی و هریمی تایبت به دورن روجلاتی چمه فراتیو نافچه آرام کو بریارا ور آوا کرن پیش هاتین داوی و هولدانن جبو پیدا کرنا یک ریزیا کردان گوتو بیش کرن و گوت کو تویکو کادروین انکسه و پارتین سیاسی لولت و ببردوامی راستی آستانگیان تن لسر دست پیده او بارمانجا نهشتنا جیانا سیاسی لکردستانا سوریه بر آویتنا ارمانجن ملت کرد پروژه نتویا کردی لکردستانا سوریه او دوزاکو جبوه بهزاران کچو لاوین کردن سوریه با آوایی که خوبخش تولی رفین پیشمرگه روش بونه. درباره وجاندنا بونین کردی و روژن کردستانی دهیو آداره ده که پرانیا روژن مها آداره گریدای کیف خوشین و خوشین کردانه. نونراتیا انجمن اجتماعی کردی اوروپای بریارده گلک چالاکیان لسرانسری اوروپا بطایبت روژا سالوگره باوین توا کرد ملا مصطفى بارزانیو روژا پکروان کردستان سوریه و سرسالا کردی روژا نوروز وجینه. ده لهولیر نونراتیا حریم کردستان یا انجمن اجتماعی کردی لسوریه و شاندا دسته دانستانکار سوریه ورکشوپک لدارخست. حواس عقید اندام دسته دانستانکار اپوزیسیون سوریه دلیدوانک تایبت ده جارکره راگاند. کدوه ورکشوپه ده نرین ملت سوریه بگشتی و ملت کرد به تایبتی جنیزیک و درباره چراسریا کریزا سوریه و ناواروک دستوری و شیوه دسالات ده پاشروج ده هاتن گنگشه کرن. شو بردوامیا کاری موک دایرات پشگرتنا دسته دانستاندنه ام بکارن نیزیک و پرگولی نرینین ملت ما تواهی سر پیش روژا سوری و ناواروکا دستور سوریا پیش روژ عمله گداری بکن ایرو طیبتی ده بشن المناقشه و گفتگوی الوی ورکشوپه ده یک باشترین رنگ سیستم حکم پیش روژ الهندری سوری ده مناقشه تکرن هر سه
هر سه رنگی هنه سروکاتیه تبلیغ برلمانی دیجی کاغتا دوی مثلا ديمقراطية أغلبية وديمقراطية توافق أوجي المناقشة سردوي كيجان أمد بينن باشا هر يك كيماي ويتشنا تشتين باش الهندري ويدا تشنا إجبر أم بكارن في كاغاتي نرينا خلقي خوام الله تخوي الفيدي أم بقين دستا دانستاندني وهروها هناك هفديتنين دي جدا الجين جدا خلقي سوري لهنا ما كار تيدا كرنا ام بکن واقعا نیزی هف بکن نقاط وکهف خالن وکهف ام واخالا ببن و بروانی البرد بکن خالن نکوکی سر هنه ام بکارنش کار سر بکن واخالا نیزی هف بکن جبر او به نرینا گشتیا اپوزیون دانستاندنی وای رژیم را الپیش روز دستور دستورا سوریان اف ورکشوپ گروگ دستایا گفتگو سوری تباهی پیش سردانوان هرما کردستانی و جناب سروک دیدن اف جد پروگرامی وان دبو ورکشوپ که چیکن هروها هزن جواکا سیویلیا کردستانی دوی ورکشوپه ده بشدار بون و دلیدوانا که طایبه ده حسن قاسم برپرس هزن جواکا سیویلیا کردستانی گوت پیوسته ام شیوه دسالات لسوریه یا نو زانبن و نونراتیا کردان ده دستورا سوریه یا نو ده لگور رجای کردان لکردستانا سوریه به و هر وها مافی کردان ده دستوری ده وره بجیه کرن و گارانتیا که نافدولتی جیره هبه. از بناوی هیزی جواکا سیویلی کردستانی ام ایرو آمده بونه بجدار بونه دوی کمبونه ده ما تشتن گفتگو کرن مسألة شكل نظام المستقبلي سوريا ام وكا كرد ايما ام تشتخوازن بري هرتشتي جمر قرنجا تمثيلا ما دلجنا دستوري دا وكا نسبة كردا لسوري بمسلاندن ياد الدوا ام دخوازن ما في ملتي كرد دستوري دبيسها بتاندن يعني ضمانك شي هبه طبعا حتى ضمانك دولي هبه سبي ناكوكيك تشيببه بحكومتها بسلطه بنظام دبي اف دستور حكم بد اورتا مواده ما في ما بباريزه وحفاظ السربك بردف که بناوی دسته دانستانکارا اپوزیسیون سوریه یحیی العرضی دبیجه که سردانا دسته جهرما کردستان را ارینی بو و رولا هزن پشمرگین روش دبه بلهفاتنه که لهزن کوبل دروی هنه بوان ربه. بردف که بناوی دسته دانستانکارا اپوزیسیون سوریه یحیی العرضی را گهاند که سردانا دسته جهرما کردستان سردانه گرینگ و ارنی بو درباری پیشروژا رجحلاتی چم فراته و بریار وکشان هیزن امریکی ج سوریه بردف که بناوی دسته دانستاندکارا اپوزیسیون سوری یحیی العرضی جمال پرا پارتیا دموکراتا کردستان سوریه را راگهاند که بریار وکشان هیزن امریکی ج سوریه گلکی تفلیه و ندیاره اگر وی بلز یان به دیوار وکشاندن و هندوزن دنجی ندیارن و لآلیه که دنجی د کنگرس امریکی ده ناکوکی درباری و مجاری هنه جبر کو دفر گلک هزن لشکریت دهنه و دسر پرشتیا وان هزان ده امریکایا و ترکیه و روسیه و قصده و چکدارن اپوزیسیونه و ان هزن سیاسی جیل دفری هنه جبر ویاکه وی گلک گنگشا و دانستاندن ورن انجام دان دا کو بگهن بریارکی درباری ویاکه یحیی العرضی هر و هجمال پرا پارتیا دموکراتا کردستان سوریه را گوت کو او دبینه تورو بروبون لسر آستکی لشکری لدفرین روجهلات فراته ناین انجام دان العرضی بحث سردان آوان جهرما کردستانی را جیکر او گوت کو سردان دسته جهولیری را با ارمانجا پاراستنا دفره جو اپراسیون و روبروبون لشکری بو هر وها جبو دستوردان دو پیشروجا دفره دا بگشتی کو جعالی خلکی ویفا و ربریفا برن لگوری رجای خلکی لدفره و هزین تیدا هر وها دا کو تنا کوکی لدفره دو پیشروجا دانین رودان و او یک دو پیشکار سردان آوان یا ارینی جهولیری را بو درباری رولات بجداری لشکرین پشمرگین روش دروجهلات فراته ده عریدی گود کوه او یک لگوری لفهاتنا هیزن دوری با او تانهات و پلانک داوی نهات یدانین و اگر هیا ددمین بیده بدست پیکرنا اپراسیون سیاسی او پلان وردانین.
روزنامه شرق الاوسط در راپورت که اشکره کرد که احمد الجربه برپرسیار پل بلند ده هفپیمانیان اجتماعی یا اپوزیسیون سوریه ده و لگل سرگی لاوروف وزیر دروی روسیا بجوه و پیشنیار وگره لشکری روش بو روجاوای کردستان پیشکشی وزیر دروی روسیه بکه. روزنامەیەکە عەرەبی ئەشکەرە کرد کۆ ji بۆ ڤەگەرا لەشکرێ ڕۆژ ji بۆ ڕۆژئاوایە کوردستانê سەرکردەیەکی هەفپەیمانیە نیشتیمانیە ئۆپۆزیسیۆنا سووریە وێ لەگەل رووسیە گوتوبێژیە بکە. روزنامەیە شەرق الأوسط di raportekê de eşkere kir ku Ehmed Ilcerba serkirdeyê pilebilindê hevpeymaniya neştîmaniya opozisyona Sûriyê ku piştevaniya avakirina navçeya aram li Rojavayê Kurdistanê dike wê li gel berpirsiyarên Rûsyê û gotûbêjiyê ji bo vegera leşkerê roj ji bo Rojavayê Kurdistanê bike. روزنامه شرق الاوسط در راپورتا خود کو ایرو چهارشنبه هاتیه بلافکرین گوت احمد الجربا پیشنیار کریه کو هیزن ترکیه در باسینا و خاکا سوریه نبن اگر نافچه آرام لروج آوای کردستان وره آوا کرن و بتنه پاراستن نافچه آرام ارکه هیزن النخبه و لشکر روجبه. هر وها روزنامه نافهاتی گوت کو احمد الجربا برپرسیار پلپلنده هفپیمانی نشتیمانی اپوزیسیون سوریه و لگل سرگی لاوروف وزیر دروی روسیه بجوه و پیشنیارا و گرالشکر روج جبو روج آوای کردستان پیشکشی وزیر دروی روسیه بکه. بریا چند روزان شاندکه دسته دانوستانکارا سوریه کوج دکتور نصر الحریری و عبدالجبار العقیدی و قاسم الخطیب و ربا حبوش و هر یک جه ابراهیم برو و حواس عقید پیک دهات سردانا هریما کردستان کرن و لگل سروک بارزانی جویان و دلدوان تایبت ده جبو آرکه هجمارک اندام شانده دسته دانوستانکارا سوریه اشکره کرن که مجاره و گرالشکر روش جبو روش آفای کردستان هاتا گوتو بیش کرن و گرالشکر روش و فاکتر اولهی و آرامی نافچه آرام به. مجاره و گرالشکر روش جبو روش آوای کردستان بو مجاره روژوه و توایا شروع و کارن سیاسی دی بیجن پیوسته لشکر روش رولکه گرنگ دو پاراستنا اولهی نافچه ده ببینه و خلک روش آوای کردستان به و گرالشکر روش جبو خاکا ولاد دل خوشن. جبهارا سالا 2011 و حتی نها جارا یکمین رژیم سوریه و حکومت ترکیه با اوای کی فرمی به هفره دجوین و ترکیه دبیجه اف جوین نایوی واتای کو افدان پیدانه به رواتیا دسلداریا رژیم اسد. شاندکه ترکی و سوری لموسکوی رکفتنا ادنا گوتو بیش دکن. لگوری جدرنا حکومتا ترکی اشکره کرن کو شاندکا ترکی برپرسین اولهی نها لپایتخت روسیه موسکوی دگل شاندکا رژیم اسد درباری نافچه آرام و بجه کرنا رکفتنا ادنا گوتو بیجیان دکن و اف جارای که جدس پیکا برینا پیوندین دیپلماسی دناف برا هر دو ولاتان ده ج سالا 2011 و جدران دیار کرن کو او دانوستاندن به سپانسریا روسیه تکرن او باسا اکتیف کرنا رکفتنا ادنا او آوا کرنا نافچه که آرام جعالیه ترکیه و لسر درجاهی سینور روجالات چم فراته او باکور سوریه به 30 کیلومتری تکرن پشتی وکشان هیزن امریکی جی سوریه. هر لگوری جدران او جوین به وخوندنک فرمی جه روسیه بره و دچه او ترکی رازی بو جبر ورگرتنا چرا کس جه روسیه جبو انجام دانا هر اپراسیونک لشکری ده پیش روژه ده. سروک ترکیه رجب طیب اردوغان ده هفدیتنک تلویزیونی ده 2 ایواری گوته بو پیوندی دناف برا ترکیه او رژیم اسد دهنه لسر آست استخباراتان او تکز کر که ترکیه کار دکه جبو آوا کرنا نافچه آرام جکوبانی حتا قامشلو بفرهیا 30 کیلومتری دناوا سوریه ده. لبردف که سروکاتیا ترکی ابراهیم قالن 2 روزا دوشمه گوت تکلیا استخبارات ما به استخبارات رژیم اسد را ناهی واتی کو ام دان براواتیا دسهلاتداریا رژیم اسد دن او اماجه کر کو ترکیه به روسیه را گهشتی رکفتنه کو نخشره نافچه من بجا سوریه. لگوری رکفتنا امزکری دناف برا انقره واشنطن ده هروها دازانین کو گلکی گرنگه کو لزبون بجه کرنا نخشریا باجار من بجواره کرن او جبو پیوندین ما واشنطن او اولهیا نافچه او چار سریا سوریه. جعالی خوفه شروفکار او پسپور دکار ترکیه ده بکیر اتجان دازانین کو ترکیه دخوازه رواتی جبو لف او تفگر آخواه لسر سینور سوریه پیدا بکه او نخاسم رژیم اسد ایدی نکاره پاراسنا سینور خو بکه او اویک دو دمه دته کو روسیه فشار لسر اسد دکه دا کو راضی ببه به هبونا ترکیه لدرباری اگر دوباره دان پیدانا ترکیه براواتیا رژیم اسد اتجان گوت لگوری گوتارا اردوغانیا 2 اف هفدیتن به رژیم اسد را نفرمینه او ده چارچوفایا هماهنگیا اولهی دته او هلوستا ترکی جه اسد را دیاره او نای گوهرتن.
سروک ترکیه مولد به چند هفتهان ده امریکا کوچکدارن قصد جمن بجه درخینه. ایرو لپیشیا اندامن پارتیا داد و گشه پیدانا ترکیه سروک ترکیه رجب طیب اردوغان گوت که ولاتی وی مولت به چند هفتهان ده امریکا که من بجه چکدارن سر به پیده و والا بکه. اردوغان هروها تکس کرد که و ترکیه دست به پلان خواهین طایبت بکه پشتی که او مولت به داوی ورن. فرماندار ناوندا ارتش امریکی دبیجه که پلانک سربازی و دیپلماسی جبو پاراستنا کردان لسوریه هیا. جوزف ووتل فرماندار ناوندا ارتش امریکا راگهاند که دما دونالد ترامپ سروک امریکا بریارا وکشانا هیزن امریکی جی سوریه دایه راویجی به نهاته کرن و دازانین که اگر هیزن امریکی جی نافچه وکشن جارا کدن ریخصنا تروریسیا داعش و وگره. هروا ووتل تکس کرد که امریکا جبو پاراستنا کردان لسوریه پلان و ین لشکری و دیپلماسی هنه و امریکا و کردان به پاریزه. سروک امریکا دونالد ترامپ دبینه که ارتش ولاتی وی همو دورین دبن کنترول داعش ده لسوریه رزگار کرنه و تکس کرد که لسر پیوستیا وکشان هیزن امریکی جه سوریه. ترامپ دو ایوار لپیش اندامن کنگریس گوت که دما که وی پست خواه ورگرتیه داعش بهتر جه 2000 میلین چارگوشه لعراق سوریه کنترول دکر و نها وان بیتریا وان که جرین که جناف داعشه جناف برنه لگور اخفتناوی. ترامپ هروا تکس کرد که نها وان لگل هف پیمان خواه کار لسر جناف برنه داعشه کرنه و دم هاتیه جبو لشکرین وان جارا کدن وگرن ولاتین خواه. ایرو لواشنطن جوینک وزاری بچوک دربار سوریه به سروکاتی وزیر دروی امریکا مایک پومپیو و به بشداری وزیر 6 ولاتان هاتل درخستن لگور مالپارا دستور یا اردنی لسر زار جدرن امریکی بلاف کرنه. جوینا ایرو وزیر دروی هر یک جوالات مصر، اردن، فرانسا، المانیا و عربستان السعودیه و بریتانیا که بناو گروپا بچوک تیناس کرن لخواد گره. ده جوینه ده او گروپ ده تکازی لسر پشتوانیا چارەسەریya سیاسی لسوریه دبن سرپرشتیا نتوین یگرتی ده لگور بریارا انجمن اولهیا نافدولتی 2254 بکه. بله تماشاوان هجا لسر و مجاره نهام میوانداریا مامستا علی مسلم اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه کریه دم باش مامستا علی ترکیه دبیجه ایدی صبراوی نمایه هروا امریکا تکزیل سرویه که دکه کو اوی هف پیمان خوال روجاوای کردستان آنکو کردان لسوریه بپاریزن بروواجیا و وان داخویانیان چاوا تی خواندن چه خواندن جیراتی کرن؟ روشه بقولي سوري قال لك اسطنجي البري هنا وقت روشه انتقال السياسي السوري همو اوجي يعني او منطقه امن او قوتنا فوتشان درونات شي بني قال لك اسطنجي بيشوي هنا تدي ايرادات دوليه واقليميه تذهب تذهب او دبل اللي هيك تدي روسيا تخوزه وركي تركيا وريجيم السوري باش بكي يعني كده امريكا تخوزه يوري كردان وتركيا باش بكي وتركيا جي دخوزه يعني هناك ارمان جوي تاريخي جي دبرانا دهنا فقال لك تشت نيفات كتنا براستيهن حيانا نبيلية كاكتشاوة تشي بده لا هي امارة بيزاني انه هو منطقة امن تشي بده لا تسرش اواي سرش اسطنجيل سرش تدلهذي مثلا وقت دولتنا بنتوي امريكا وكسيدن يعني وقت تشاول هبتنا براستي او يعني هنا نوضحها لأذربيجان أمريكا تركيا نكون تقاوي بابيجا هذا الروشة الدولي نا مساعد بيجيرا. باش مامستا قالك بحثا فقرا هجن بيشمرجين روش تيكرن لهمنا حتى نها ميكانيزم آلية نها تيخويا كرن أو تشوا فقرن أو تشوا جهي خوا لروجافاي كردستان بقرن. خو قال لك سيناريو يعني هنا وقت شاربين سيناريو هنا جيك بر وقت برشاب وممكن بيتر اواكو ايه فيش مرقي روج ذقرن تف هناك كسيك وك جربة او جي يعني صناديد او قوات النخبة بله
نخبه او يعني تور سيناريو توري ممكنه هيرو بدا لا تركيا تفازها هناك وقت فصائل اكو فيرا تيغريخا هاني تفازها واجي تبان كي يبدو ايرادات دوليها نيلي ناخذ او فورتشي بدا فبجم توري ممكن هيرو قوات التشمرقه نخبه بهبره او نقانبا يعني وادا فري بقرن تدي اجمار جيتي قلتن انه حياته دازا حزار او ممكنه يعني رقم جي ممكن باش مامستا هن جدار هنا دبيجن جدار النهينينا حطنها تكازي لسرويه كناتي كرن كو اگر هي هزم بيشمرگين روش بنافا كي دن درباس ببن وكا بوليسين سيفيل بوليسين لشكري تشتكي وها از تروي يعني ممكن نابينم يعني هدر كيف بيشمرگا درباس بنا بنوي بيشمرگا درباس بنا و بالا رنگيجي درباس بنا او تدي اوجه هناك استنجيل فيش تركوج تشيتك لداوي ترك وينا مانع بنا هجر فيشوي او نامينه تدي هيرو قال لك تجرد يعني جيرا درد خنا وقت مثلا اتفاقي اظن صالح حزاب نفس دنو حيشتا وتبعاتي بي وي وعلاقه بقرب ريجيم السوري رمزنش يعني داوي از بيجم ترك يعني ويرازي ببنا حيا نوبي بيش مرقابه وعلى رنجي بيجي باش مامست بردوام به بيجم يعني نا قال لك درسته هاجر فيش مرقبنا فقدن دربوسن وكذا هاجر وابه كونن يعني كسي سيفيل قواتك تشيكن وقت العفرينه تشيكرني اوجي تجربه دراسيه بسرنكت يعني از بيجم هاجر فيش مرقب دروسنا وقت بنوبي فيش مرقب باش جربه بري خدايا روسيا جبو اكتيف كرنا رولا هزم بيشمرگين روج لروجافاي كردستان قالو بس دفردا اوا كو اگر هيا روسيا لسر فيا كي بپشدينه قبول بك الطبيعي يعني روسيا جي هيرو او خواهنا يعني وقت شرط قانون خواهنا لسروات تشتي اگر تشنوي يعني الهيل الغربي فريت وقت الادلبه وقت الدريدن بجيواره كانبه ممكنه كانبه درباس كيفو مسالي جربه تدي بري تركيا بوجو بري تشو سلوك مسعود برهاني جدي واوك خواهي يعني وقت مرات تدقي انه السعوديه جي وهناك دولة عربية أوجي يعني موافقا لسرها مسألة فأوي أنه شفرة أرك شيء روسيا داوي هاجر إدلب فارق جرا تشينا به بلكي يعني أستنجير شكل برسو منطقي باش ما مستا دفرة آرام جبو دفرة أوله هاتا جوهرتن هن كاس هن آلين هن شرفاكار سياسي هن دبيجنكو أو دفرة أوله دفرة أمني وما ترسيل سر بيش روجا روجافاي كردستاني چه بك؟ إنه تدي إنها قال لك تشتي قلت منطقة عازلة منطقة أمنية منطقة أمنية تورنا وردة هنا د عنوان جير هنا يك منطقة آمن آرام يعني مثلا منطقة عازل د قوات جهة بدورها بدور كبن از بيجم وين منطقة آمنة شي بيش بر قوي أرماجي بي أساسي وقت داخلية ترامب دهاتي بيلكرن وبريش تركاجي بلكي هنا كنت تشتيواني قلتنا إنه كانوا من 3 مليون 4 مليون سوري بقرينن فاز بيجي بناوي منطقة آمنة باش بر أوك خوي سياسي يعني أوك خوي سياسي هي تشينا بمنطقة أمنية به وني يعني تدي ناس سيفيل بجيد بان ونكس دويرة كانوا بفجرور وجياجي بردو عم ناكل سوا باش ما مستتاجي نها أما جا بيكر تقول 4 مليون تركيا هروها داخل يعني كريكو 4 مليون وفجرن وهرمي ودفره أو كم ترسيل سر جوهرتنا الديموغرافيا هرمن كردي بك مسألة 4 مليون تدل وقتين مسألة درع الفراجي تشيبوي وقوتنا تركا وعفرين تشيبوي أو جبو كانبه يعني رأي نبنا طويل هي اللي خاخينه طبي يعني هجر كوفا جرجي هذا كسي كنجوا منطقة أنا بجوا دبرنا هاي ملتي ودبرنا فجرب جيخا ورد جوارخا لكسي دن هجر هم والهي اللي صار سينور يعني وقت جوان الكامبات شيكنا نابتي كمنا نيف ملت ويعني وقت تغيير ديموغرافي أزدجم او بروباغندا تغيير ديموغرافي او ترسا يعني براستي او لا ممكنه شيء به نا كان مريكي جمالي بيدرخن وياكي تكنشني او تشرا دم جيرا دربس بو هيرو يعني حقيقه تشتهي انه يعني اوروبا وتركيا وديواري سوري جشكي هيرو حيرنا لسوريا وكمي مزن ذكرتنا ودرنا تاثير الحياه الجياني وان كرنا فهنا يتخاذن بقرن بس نا الفرع اساسي انه هرنجي كردا بقرن يا كرد هرنجي كسي او تشتاد قناعتي كنا نجيرا اساس يعني باش ما مستعد جسالة 2011 و حتى رجا واكيرو ت جيفينين فرمي دنافبرا تركيا ورجيم اسد نهاتن الدارخستان ايرو لروسيا شاندك رجيم اسد
و ترکیه به هفدورا جویان افنای واتای کو جارا کدن تکلیو پیوندی به هر دو آلیان را هاتن دارخستن وگریانه نعم مرة بقول ديروك الدنيا بنيرة يعني تجارة استخبارات الدولة هجر شر أرتيوان ده هذا جاب قطنا به تكلي جاب قطنا به طبيعي أما تزانن يعني أم تزانن تجاري أرتي رجيم السوري وتركا قطنا به لا ممكن يعني إطار بروتوكولي ده شيء بويا أري راسته يعني مثلا رئيس دولة نار يدنجي كذا لإطار استخبارات ده تجاري حرجي هبد بينه حرجي صار هبد كن ويا تشتكي يعني بنجافا يعني طالما تشتكي بنجافا او يعني اجراءات اطارك بروتوكولي نادوني ممكنه طبعا ممكنه جدا وتزيد تركوجي قوتيه بلكي اردوغان جي قوت وغيره يجي قوتن انه هناك يعني هناك تقلي اوتيما وريجيم تشيبيا لهين ندوه واردنا طبيعي تشيبنا وقتنا بنا اساس يعني ما مستا سيناريو هاري نيزيك جه دفري راجي هاري مراتشيه سيارة نيزك وقت توافقت شيء بسر بيشمرقي روج وهناك هيزن عرب يعني إيه جربة تبي أو التوري يعني هناك يعني تقولنا ناكرنا يعني تقولنا استوان ضبطنا أو سيناريو التوري ممكنة أو من يعني روسيا رولا قصد وبهذا دوي سيناريو ده شبه ما مستا دمينا بدي إلهام أحمد تشنا قلت براستي هناك يعني وقت مرات حسه هناك بداية تحول جمانشي بيه هجر فعلا كانوا بنبيجن انه تشريمه تركورتنا وغرقه اورتيما تركو دور او كران يعني بما معناه انه هناك جوارتند اي وان شيء ممكن جانبي سيفيل ده جانبي او دوري وان هذا لهجر وقت صالح مسلم بيجي تدي تناقضك دورتي موقفي وان ظاهر او قال لك تناقض هنا صالح مسلم بي ام قانون يعني وقت برخضانه بكن ام قانون دفاعي فبكن اذا جي قلت لنا اي ما تاريخي تركورتنا وام كي بنا هنا وقتي هاجر باطاري وقت الهام احمد قلت ده ممكن الدورة تيادير هذا دواري سياسي وسيفيل ده لكن وقت صالح مثلا بيجينا بيجن 6 كيلومتر تجي وانا وقتنا ده ناد جانبي السيفيل ده وناد جانبي السياسي ده وناد جانبي العسكري ده گلک سپاس بو مامستا علی مسلم اندامی کمیته نافندی پارتیا دموکراتا کردستان سوریه گلک سپاس بو شروع وینته دا جمع تقینه که ده لباجار حسک روجاوای کردستان ولاتیه کی سیویل جیانا خوش دستا لگور جدرین خوجهی جی باجار حسک که ده جمع تقینه ماینه که چاندی ده لنزیک فلکای دبستانان لتاخا نشوای روجهالات ولاتیه کی سیویل جیانا خوش دستا هر لگور زانیاریان که تانها ناستمه وی ولاتی نهاتیا دیار کرن که تی پیش بینی کرن که او ولاتی هول ددا که وی بومبای لوی جهی ده بچینه لی بومبا به ویدا تقیه جدان تایبت جناب عفرین روجاوای کردستان تایبت جبو آرکه راگاندن کشاف بوری شرکی گران نوبرا گروپا نوردین زنکی و گروپا احرار الشرقیه ده رودا و دوی شریده موشک و بمب هاتن بکارانین. روزانه شروپفچون دنافرا گروپین چکدار ده ین کل عفرین ادمینن درسته با و او شروپفچونن وان جبو دابشکرنا نافچیانه دا کودزیه و بمپکرنان تیده انجام بدن. هری داوی جی شروپفچون انگران دنافرا دو گروپین چکدار ین کل عفرین روجاوای کردستان ادمینن لگوندوار عفرین درست بون. ده انجام ده کشتی و بریندار کتن. جدرن تایبت جناوا عفرین روجاوای کردستان جارکیر راگهاندن. کوشوابوری شرکی گران دنافبرا گروپا نوردین زنکی و گروپا احرار الشرقیه در رودا و دوی شریده موشک و بمب هاتن بکار آنین. هر وها جدرین تایبت جارکی را گوتن
کود انجام شروپفچونان ده چکدارکی گروپ احرار شرقیه هاته کشتن و هش چکدارین دنجی جهر دو آلیان بریندار بون. جدران دانزانین که شروپفچونان نزدیکی 4 دمجمیران بردوام کریه و توایا تاخیم باجار عفرین روجاوای کردستانه گرت. لوما دکان هاتن گرتن و خلک سیویل بازار چول کرن و کتنه مال خوده. لگوری جدران سدما درست بونا شردن افرا گروپا نوردین زنکی و احرار شرقیه ده او بو کوناکوکی لسر دست سرکرنا مالو ملکن خلک باجار عفرینه ین کوج عفرینه در بدر بونا درست بو. جدما کو او گروپن چکدار کتنه نوا خاک عفرینه روش آوای کردستانه روژانه دزی و تالان کرن و شر و پفچونان دن افرا وان گروپا ده درست با و هندک جار ده انجام وان شر و پفچونن وان ده خلک سیویل ده بنا قربانی. وڵاتەیەکی سیڤیل د زیندانên پلیسên leşkerî li Rojhilatê Helebê dibin işkenceyê de jiyana xweş dest da. Li gor parçevîdeoyên ku hatine belavkirin tê de bi şêweyekî tund hatiye eşkencedan. Li bajarokê Cerablosê Rojhilatê Helebê ku ew bajarok dibin destê Tirkiye û çekdarên Mertala Firatê de ye, welatiyekî sivîl di zîndana polîsên leşkerî de dibin eşkenceyê de jiyana xweş dest da. Li gor çalakvanên bajarê Hemsê duşemê ragihandin ku welatiyê bi navê Muhennet Diyab Elqasim beriya çend rojan li zîndaneke polîsên leşkerî li bajarokê Cerablosê jiyana xweş dest da û termê wî diyekê Sibatê de ji bo kesûkarên wî li bajarê Efrîna Rojavayê Kurdistanê hate radestkirin. Heman jêderan ragihandin ku Muhennet Diyab Elqasim xelkê gundê Telafê parêzgeha Hemsê ye û ji aliyê rejîma Esed ve dihate xwestin û karîbû xwe ji nav lepên rejîmê rizgar bike. Lewma berê xweda herêmê dibin destê opozisyona Sûriyê de li Bakurê Helebê û li wê derê jî di 21 çileya vê salê bi destê polîsên leşkerî yên bi ser çekdarên Mertala Firatê de hate binçavkirin û di zîndanên wan de jiyana xweş dest da. Çalakvanan perçevhûdiyek li ser torên civakî belav kir. Tê de diyar dibe bi şîweyekî tund hatiye lêdan û eşkencedan. Ku di mehên borî de kêmtir ji mehekê dibe siyem rewş li Bakurê Sûriyê welatiyên ku dibin eşkenceyê de jiyana xweşdestan e têne tûmarkirin. Jalê xwe ve rêveberiya polîsên leşkerî komîteyek ji efseran damizran da ku mijara Muhennet Qasêm bişopîne û soza sizedana kujeran û her kesekî tawan li ser hatiye sepandin û şandina wan ji bo dadgehê da. Wezîrê Derve Rejîma Sûriyê bi seredanekê gihişte Tehranê û li gel Wezîrê Derve Îranê civiya. Wezareta Derve Rejîma Esed eşkere kir ku Welîd el-Muallim Wezîrê Derve Rejîma Esed gihişte Tehrana paytexta Îranê û li gel Wezîrê Derve Îranê Mihemed Cewad Zarîf civiya. Di civînê de rewşa Sûriyê dawî pêşata li Sûriyê gotûbêj kirin. Herwiha Wezareta Derve Rejîma Esed eşkere kir ku Welîd el-Muallim dê li gel Hesen Rohanî serokê Îranî jî bicive. هەروەها وەزیرê derveyê Îranê Mihemed Cewad Zarîf duh li Tehranê pêşwazî li şandeyê taybet ji bo Sûriyê gêr bitirson kir û dawî pêşatayên rewşê li Sûriyê gengişe kirin. Herwiha her du aliyan nêrînên xwe derbarê jinû avakirina Sûriyê û vegera penaberan ji bo welatê xwe û çaksaziyên siyasî û şerê terorê û vekşana hêzên Amerîka û berdewamiya hemahengiyê li gel netewên yekgirtî ji bo lihevkirinê derbarê pirsgirêkên li Sûriyê bi hev guhertin. Hevpeymaniya navdewletî ya dijî Daişê amadekariyan dike ji bo qonaxa duyem ya şerê dijî wê rexistina terorîst û amadekariyan ji bo civînekê wezîrên derve li xwe dikire dike. Hevpeymaniya navdewletî ya dijî Daişê amadekariyan dike ji bo qonaxa duwem ya şerê dijî wê rêxistina terorîstî û amadekariyan ji bo civîneke wezîrên derve dike. Îro wezîrên derve yên heftê û neh welatên hevpeymana navdewletî ya dijî Daişê bi serpereştiya Mike Pompeo wezîrê derveyê Amerîka li Washington dicivin. Li gor zanyariyan ku wezîrên derve yên welatên endam de hevpeymaniya navdewletî ya dijî Daişê derbarê qonaxa duwem ya şerê dijî Daişê dikin û garantiya ji navçûna bi temamiya wê rêxistina terorîstî ku careke dî ve negerin wan deverên rêzgar kirî. Wezîrên derve yên welatên hevpeyman hewl didin di vê qonaxê de aramiya deverê biparêzin û alîkariya hêzên xwecihî bikin dijî wan terorîstan. Piştî êrîşa Daeş li ser başûrê Kurdistanê hejmarek welatên cîhanê bi serokatiya Amerîka hevpeymanek ji bo rûbirûbûna wê rêxistina terorîstî pêk anîn
کو هیزên pêşmerge endamekî karîger û behêz bû di wê hevpeymaniyê de. دو فروکین لشکریên Emirkî geriyan çavdiriyê li ser navçeyên berava Sûriyê encam dan ku bingeha hemîmîm ya asmanî û bingeha deryaya Rûsî li wê derê bicihin. Her du firûke ji bingeha Soda bî li Yûnanê li deryaya Spî rabûn û berf asmanên kendava Sûriyê firîn û 5 kîlometran nêzîkî navçeyê berava Sûriyê bûn û çend demejmêran bi berdewamî li asmana wê navçeyê geriyan. Agerek bi sobeyekê li dibistana kampa Atma ya parêzgeha Idlibê ket û di encamê de ziyanên canî û madî rodan. Li gor jêderên Xweceyî ji nava kampa Atma ya derbederên Sûriyê ragihandin ku 5 zarok di encama şewata dibistanekê de birîndar bûn û ji bo nexweşxaneyê hatin veguhestin. Serbarî ziyanên madî rodan. Jêderan tekeskirin ku sê ji wan zarokan bi tundî birîndar bûn û niha çareseriya xwe ya tenduristî dibînin. Wezareta Derveyê Ordinê ragihand ku çareserkirina kêşeya kampa Errekban li Sûriyê bi tenê biriya vegera derbedaran ji bo bajar û gundê xwe ye. Berdevkê fermiyê Wezîrê Derveyê Ordinê Sifyan Selman ragihand ku tu peywendiya Ordinê bi mijar û kêşeya kampa Errekban tune ye ji ber ew berpirsyaratiya netewên yekgirtiye. Sifyan eşkere kir ku şanda alîkariyên mirovî çareserkirineke demkî ye ku bi nêrîna wê pêwîst e ev kêşe were çareserkirin biriya rêpêdan ji bo vegera neşteciyên kampê ji bo bajar û bajarokên xwe yên resen. Wezîrê Derveya Lubnanê Cibran Basîl dibêje ku zêdetir ji milyonek û nîv milyonî penaberên Sûriyê li Lubnanê hene û hebûna wan bandoreka mezin li ser darayî û aboriya Lubnanê dikirin. Wezîrê Dervayê Lubnanê careke din daxwaza vegera penaberên Sûriyê yên ku li Lubnanê dimînin dike. Wê dibêje ku penaberên Sûriyê rewşa Lubnanê û aboriya wê têk birine. Di çarçoveya civîna wezîrên derva yên welatiyên Erebî li gel hevşanên xwe yên Ewropî li Brukselê Cibran Basîl Wezîrê Dervayê Lubnanê lê duan tund arastî penaberên Sûriyê kir û daxwaz kir ku penaberên Sûriyê vegerin welatê xwe. Wê serbar kir ku milyonek û nîv penaberên Sûriyê li Lubnanê hene û hebûna wan zirar birêjeya çil ji sadî li ser darayî û aboriya Lubnanê kiriye. Navborî her wiha got ku neştecîkirin û bicihkirina penaberên Sûriyê li ser xaka Lubnanê metirsiya terorê li ser Ewropayê zêde dike. Ji aliyê xwe va serokê Partiya Etteqeddumil İştîrakî Welîd Cunbilat derbarê lêdwanên Basîl ji bo vegera penaberên Sûriyê got ku ew vê yekê napejirînin û dê piştevaniya parastina penaberên Sûriyê bikin. Di rojên borî de krîza penaberên Sûriyê li Lubnanê derkete rojevê. Di hevdemê ragihandina avakirina hikûmeta Lubnanê ya nû ku hikûmeta Lubnanê ya nû biryar da ku penaberên Sûriyê dê ji budceya Lubnanê ya sala 2019 bêpar bin û bang li welatiyên din kir ku alîkariya penaberên Sûriyê yên ku li Lubnanê dimînin bikin. Li gorî amarên hikûmeta Lubnanê zêdetir ji milyonek û nîv penaberên Sûriyê li welatê Lubnanê hene. Bi berûvajayê amarên navdewletî ku dibêje hejmara penaberên Sûriyê yên ku li Lubnanê dibînin kêmtir ji milyonekî ye. Bi hezaran ji welatiyên Sûriyê li welatiyên cîran û li kampeyên bêserûber hene û bi rengekî rojane rastî astangiyan tên û jiyana wan roj bi roj xerabtir dibe. Bê ku tu alî guhdanê bi rewşa wan bikin. Tora Sûriya mafê mirovan ragihand ku di heyva borî de 197 sivê li Sûriyê bûne qurbanî û piraniya wan li ser destê rejima Esed û hevpeymanên wê bûn. Tora Sûriyê ya mafê mirovan di raporteka xwe de sivîlên ku di heyva borî de li Sûriyê bûne qurbanî belge kiriye. Li gorî ku di raportê de hatiye di heyama heyva borî de 197 sivîl ser destê aliyên cuda cuda jiyana xwe ji dest dane. Piraniya wan li ser destê rejima Esed û hevpeymana wê bûn. Di nav wê hejmarê de 57 zarok û 27 jin hebûn û ji wan 44 ji aliyê rejima Esed ve hatine encam dan û neh jî di encama toparanekirina Rûsyê ve jiyana xwe ji dest dan. 37 sivîl bûne qurbaniya hevpeymaniya navdewletî.
Di nav da 15 zarok û 12 jin hebûn. 3 sivîl bûne qurbaniya çekdarên PYD. Di nav da 13 zarok û 12 jin hebûn. 13 sivîl serdestê rêxistina Daişa ya teror jiyana xwe ji destan. Di nav da 3 zarok û jinekê hebûn. û 64 sivîl ji alîne li nasva jiyana xwe ji destan. Li gorî ku tora Sûriyê ya mafê mirovan belgekiriye, du karmendên pizîşkî di heyva borî de bûne qurbanî. Yek ji wan li serdestê rejîma Esed bû û yê din li serdestê çekdarên Desteya Tehrîra Şam jiyana xwe ji dest da. Derbarê qurbaniyên ku dibin eşkenceyê de jiyana xwe ji destane, tora Sûriyê ya mafê mirovan ragihand ku di heyva borî de 14 sivîl bûne qurbaniya eşkenceyê. Ji wan 11 kes di zindanên rejîma Esed da jiyana xwe ji destan û yek jî bû qurbaniya eşkenceya çekdarên PYD. Tora Sûriyê ya mafê mirovan di berdewamiya raporta xwe de eşkere kir ku di heyva borî de 5 kumkujî hatine encamdan. Du ji wan çekdarên PYD pêrabûn û hêzên hevpeymaniya navdewletî yek kumkujî encam da û yek jî ji alîne din ve hate encamdan. Di dawiya raporta xwe de tora Sûriyê ya mafê mirovan bang li encumena ewlehî kir da ku tedabîrên pêwîst piştî derketina biryara 21 sîw neh û 22 54 bistînin. û tekezîl serveghostina dosyaya Sûriyê ji bo dadwariya tawanên navdewletî û sizakirina hemû aliyên berpirs di ber binpêkirinên ku di Sûriyê de hatine encamdan kir. Hejmara nihan ya rojnameya Rêbaz bi babatên xwe yên serbazî, ramyarî, rewşenbîrî û civakî yên nû hate derxistin û rojname gihîşte berdestê xwînerên xwe. Hejmara nihan ya rojnameya Rêbaz bi babatên xwe yên serbazî, ramyarî, rewşenbîrî û civakiyên nû hat derxistin, rojname gihîşte berdestê xwînerên xwe. Di rûpela yekam ya rojnameyê de, destpêk ji aliyê sernivîseyê rojnameyê Mehmûd Hacî ve dibin sernavê Kurd di terazoya Olî de ji parçebûnekê dikevne parçebûneke din de hatiye belavkirin. Herwiha gotareka nivîskarê Kurd Ezzedîn Mella dibin sernavê pêşmergeyên roj navnîşana Paşaroja Kurdistana Sûriyê ne cihê xwe girtiye. Di rûpela duwam de du gotarên her yek ji nivîskar Şerîf Elî herwiha Akademînasê Kurd Abdulletîf Musa bi navê pêşmerge berpirsyarna netewî niştimanî û miroviye herwiha devera aram û zehmetiyên krîza Sûriyê hatine belavkirin. Bijardeya siyem ya mirî di destê PYD de ye. Mijara nivîskar Mehmûd Elî Şahîn e ku di rûpela siyem ya rojnameyê de hatiye belavkirin. Serbarî gotareka nivîskar Abdulazîz Silo ku tê de dibêje geloma rasta Abdullah Öcalan rêberê PKK jiyana xwe canfîdayê doza Kurdî kiriye wekû alîgirên wê dibêjin di heman rûpelê de hatiye belavkirin. Rûpela çaran ya rojnameyê bu hin mijarên girêdayî rewşenbîriya leşkerî û ramanan hatiye dabaşkirin. Têde behsa qûnaxên fikr û ramanên netewîyên Kurdî di navbera berê û niha de dike. Rûpela pêncan ji zimanê Kurdî û helbestê re hatiye destnîşankirin. Têde helbesteka çalakvanê Kurd Lezgîn Yusuf Abdullah hatiye belavkirin. Herwiha helbesteka nivîskarê Kurd Ehmed Tahir bi navê ger ji dest me here ev derfet ji dest xwe nexin maf û dewlet hatiye belavkirin. Di rûpela şeşan de babetina rewşenbîrî, wêjeyî û civakî giring hatine belavkirin. Rûpela heftan jî nivîskara Kurd Eyşan Abadînî balê dikişînil ser werzişvaneke Kurd ji Hesekê bi navê Mîdya Hesên. Rûpela heştan ji rojnameya Rêbaz ku rûyê wê duwem e ji şehîd û birîndarên pêşmerge re hatiye dabaşkirin. Di vê hejmarê de behsa şehîdê pêşmerge Elî Ehmed Saleh ku di 27 meha Adara sala 1995 de şehîd bûye, herwiha pêşmergeyê birîndar Fered Slêman Remo ku ji sala 2012 ve pêşmergeyê Roj e di 26 meha dihan sala 2017 di destana Ên Ewêz de di şerê rûbirûbûna dijminê Kurdistanê de birîndar bûye hatiye kirin û li ser kesayeta van qehremanan hatiye nivîsandin. Rojnameya Rêbaz rojnameyeke mehane ye ji aliyê rêxistina Roj ya Partiya Demokrata Kurdistan Sûriya ve tê berhevkirin û derxistin. Bi vî awayê em giştin dawiya bultana xwe dubara sernûçe. Berpirsekê di Yekgirtiya İslamî ya Kurdistanî de seredana nûneretiya Encumena Niştimanî ya Kurdî li Hewlêrê kir. Desteya Danûstankarê ya Sûriyê ragihand ku seredana şanda wê ji bo Herêma Kurdistanê serkeftî bû. Ji bo vegera hêzên pêşmergeyên Roj gengeşe bi Rûsya re têne kirin. Li bajarê Hesekê teqînek çêbû, welatiyekî sivîl jiyana xwe ji dest da.
لی عفرین شر و پفچو نافبرا دو گروپین چکدار ده درکت و چکن گران هاتن بکارانین. بمینن دخیر و خوشیه ده.